السلام علیکم ناظرین، تو کیسے ہیں آپ؟ امید ہے سب خیریت سے ہوں گے۔ تو جو ہم سبق پڑھ رہے تھے مسق حرکات، اس کا یہ تیسرا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتے ہیں۔ تو زبر عین اور زبر میم دو زیر من آمین، عین زبر زال الف زبر جا، با دو پیش بن، عذاب عین زبر تو الف مد زبر تا، حمزہ دو زبر ان، قطاء غین پیش غو، سا الف مد جبر سا، غسا حمزہ دو زبر ان، غساء قاف زیر قی، تا حرف زبر تا، قیتا با الف دو زبر من، قیتابا قاف زیر قی، را الف زبر را، کیرا میم الف دو زبر من، قیراما لام زیر لی، با الف زبر با، لیبا سین الف دو زبر سن، لباسا لام زیر لی، شین الف زبر سا، لسا نون الف دو زبر نن، لسانا میم زبر ما، الف حرف زبر آ، ما دو زبر من، مآبا میم زبر ما، تا الف زبر تا، متا عین الف دو زبر ان، متاعا متاعا میم پیش مو، تا الف زبر تا، متاع عین دو زیر ان، متاعن میم زبر ما، میم زبر ما، عین الف زبر قا، عین الف زبر قا، مع سین الف دو زبر سن، معاشن میم زبر ما، فا الف زبر فا، مفا زا الف دو زبر جن، مفازن میم زیر می، ہا حرف زبر ہا، دال الف دو زبر دن، میحادن نون زبر نا، با الف زبر با، نبا تا الف دو زبر تن، نباتن وا زیر وی، فا الف زبر فا، قاف الف دو زبر قن، وفاقا وفاقا صا پیش سو، با وا پیش بو، صبو را الف دو زبر رن، صبورن را زبر را، سین وا پیش سو، رسو لام دو زیر لن، رسولن شین پیش سو، ہا وا پیش ہو، سہو دال دو پیش دن، سہودن قاف پیش کو، عین وا پیش او، او دال دو پیش دن، اودن واو پیش او، زیم وا پیش زو، اوزو ہا
دو پیش ہن وجوہن حمزہ زبر سا یا زیر سی اسی میم دو زیر من اسی من حمزہ زبر لام یا زیر لی علی میم دو زیر من علی من با زبر با صاد یا زیر سی بسی را الف دو زبر رن بصیرن خا زبر خا با یا زیر بی بیرن را زبر را حا یا زیر ہی قاب دو زیر کن حیکن راہیکن سین زبر شا ہا یا زیر ہی شاہی دال دو پیش دن شاہیدن عین زبر آ زا یا زیر زی آزی میم دو زیر من عظیمن قاف زبر قا را یا زیر ری قری با علی دو زبر بن قریبن قاف زبر قا را یا زیر ری قری میم دو زیر من قریمن میم زبر ما زیم یا زیر جی مزی دال دو پیستن مزیدن میم پیسمو ہا یا زیر ہی تا دو پیستن محیطن نون زبرنا عین یا زیر ای میم دو زیر مین نعیمن یا زبر یا تا یا زیر تی یتی میم الف دو زبر من یتیمن یا زبر یا سین یا زیر سی یسی را الف دو زبر رن یسیرن را پیش رو وا یا زبر وی رو وی دال الف دو زبر دن رو ویدن قاف پیش کو را یا زبر ری اوری سین دو زیر سین اوریشن عین یا زیر ای شین زبر شا ایشا تا دو زیر تن ایشاتن ایساتن میم وا زبر مو حمزہ الٹا پیش پو مو دال زبر دا موعودا تا دو پیستن موعودتن